बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम شما چارگاه گوادر دیجیتال اور منا نور محسن ای وحدا شما گندگاه منی نزدیک پشتینه مگا گاڑی اشتا تا کتاب گاڑی دراصل ڈسٹرک گوادر ہے اسپیشلی ابری گوادر شہر ہے ہما گاڑی ہیں کہ یک موبائل لائبریری ہے ہر روز مختلف اسکول رو مختلف چکاں یا مختلف مستر مردمانہ یہ شعور و آگاہی دیا کے خاطرہ کہ کتاب چنچو اہمیتیں وانگے چنچو اہمیتیں اور یک قسمی ایک شعور یک آگاہی یک مہم میں بندات بیتا تو باید ہمشیں کہ ما یہ کتاب گاڑیا نہ یوں کا وتی بکنے بلکہ ماوتی چکاں وتی ارد و گرد چپ و چاگرد ماحول یا اچھے خوبصورت ایک کتاب دوست ماحولی پیدا بکنے یک علم دوست ہیں یک وانک دوست ماحولی پیدا بکنے کہ ہر ہما چک کے میں ڈننا آیا آ چک اسکول آبے وہاں ہما چک کے بیگاہ گوں یا کہ مختلف ٹیمہ گوں مختلف کھارا ہما کار کے سود مند و پائدہ مند نہ آہاں گوں گلائشہ آئیے بدلا کتاباں گوں گلائش بکن کتاباں گوں مہر بکنا کتاباں گوں دوستی بکنا یہ پیغام بائدے میں ہر لوگ پیغام بھی میں ہر کسی پیغام بھی ہر خاندان پیغام بھی پاوتی آؤ کے باندھاتے واسطہ آؤ کے چیلنج آنی مقابلہ کرنے کے واسطہ پرچہ کہ آؤ کے کا علم بھی زانتے بھی شعورے بھی آؤ دا عذر گنجائش پشتنک بھی ایوہ دا گوما امرہ ہیں کتاب گاڑیے سنبھالوک آئیے خالق آئیے ترینوک کہ ہر روز جدا جدا ہیں اسکولاں رو آؤ دا گونڈوانا علم نیمگا مائل کہاں علم نیمگا راغب کہاں علم نیمگا توار جاں منیر جست کنے کہ تی روٹین چیئیں تو صحب سرا کے وابا پاد کا ہے کجام اسکولاں روے اودا تی گونڈوانی گوما چطوریں ایک نزدیکی تعلقی سیادی ہے اور گونڈوانی تی نزا دا کہ تو ایک کتاب گاڑی گونے اسکولاں رو گئے گونڈوانی ہوپ چون پیدا بیتا بسم اللہ الرحمن الرحیم دوستیں ساری من وتی تعارفہ کنا من نام منیر مہر میں کتاب گاڑی ہے فیسیلیٹیٹر من ڈیلی ارچ اسکولہ رواں دوستاں ساری ماں آئیے انفارم کنا یا پوکل پرسن اسکولہ داراں ماں یہ اطلاع دیاں کہ باندھا من تی اسکولہ وزٹہ پیدا گا او آئیے کہ اطلاع رسی اور آپ پول منی وڈا بھی منی حسابہ مطلب بھی من ڈیلی اسکولہ رواں کتاباں سیٹ کنا اور یا کلاس ماں زیراں کلاس میں دے من انداریاں دوستاں ساری آئیے کتاب وانگے سکینہ دیاں گیشہ چی گیش کتاب وانگے سارا زور دیاں نے او پیسرا گیشہ چی گیش کول مردوانی گا ما ٹک ٹاک موبائل و گیم آنگو امگرنچ بھی تھی مکشن گیشہ چی گیش شما کوشش کنے کہ کتاباں گو نزدیک کی بکنے یہ موبائلاں مطلب اچ مقصد نے موبائلاں شریں وڑی اگر استعمال بکنے بلے انگت تو کتابی رجحان پیدا نبی منی مقصد منی مول و مراد ہمشیں کہ ارچ ونڈوے دستہ کتاب بھی آ بک کین ایوری اینڈ منی خواہش ہمشیں کہ گیشہ چی گیش مردمہ کتاب گو امگرنچ بکنا منور دا کہ تو اسکولاں جدا جدا روان ہے ہر روچ بنیادہ او چکانی گوماتی ایک تعلق ایک نسبتی جوڑ بیتا تئی نزا ہمیں گونڈو کے زی بیتگاں اور مرچی آن تو کا چے پرکت کا اشان تو کا پرک پیسرا ہمیں بیتا کہ اشان کتاب آگوں دوستی نبیتا کتاب آگوں نزدیکی نبیتا انی میں کم سے کم ایک اسکولی رواں دگے نا منہ گندی کم موٹیویٹ بھی کہ کتاباں زیری چاری وانی تے پیسرا کتاب آگوں نزدیکی نبیتا گئے انی چیزیں گونڈو استے ماں جوستم کتگاں آ لوگا کتاب وانا گئے پرک پیر اتکا مطلب گونڈو ان تو کا پیسرا اشان کتاب نوانتا اور یک کو دو انچیں اسٹوڈنٹ ماں ود دیتا کہ آئینی بیگان تا الگ دنیای دینی کتابیں ماں بیتا مطلب اسکول کتاب چی ابید منی کوشش ہمشہ کہ ارچ گونڈو بیگا دگے یک گیشیں کتابیں ماں بھی دنیا و دینی خارجی کتابیں علم یک ماں بھی گو اگر میں ترقی لوٹیں گوڑا ماں دنیا و دینی کتاب ہو علم بوانے کتاب گاڑی کلچر گوادر یک جوانے گام گیجے کتاب چا انسان ازلا گونے پرچا کہ اللہ تعالیٰ وعدے کہ دنیا تخلیق کتا آیا ہوتی پیغمبر کے رادہ تک اور آیا آسمانی کتاب نازل کتا تاکہ انسان ہمیں کتاباں چی رہشونی بزیری اور وتی استیں راہ بند بگشینی اور یک شر منزل سرپد بھی یعنی کہ کتاب گاڑی کے گوادرہ ترگائیں من کیا ہیں یک بلائیں یک بہترین عمل ہے اور شیعہ چی گوادرہ یا دگے دمگاں گوادر کہ ہما علم اور ادب گہوار ہیں اسے یک جوانی مزید اضافہ بھی کتکاں اور کتاب کلچر اور کتاب ریڈنگ ہے یک جوانے
सहूलतें हंसते हैं ये ग्वादरे मर्दमा मिली खासकर गंडुआ मर्ची के टेक्नोलॉजी दौर है आइए किताब रीडिंग के कल्चर या किसा भी ख़त्म को था भले किताब है कि हाँ अहमियत है आ के मकसद है आ बे ख़त्म नबी किताब इंसान है राशों ने किताब हंसते इंसान आ रहा अर्च वड़ा राह पेशदारी बादें अर्च के इल्म व अदब अच्छी ताल्लुकदार के मरतबे आ किताब ज़रूर बुआनी और किताब अच्छी दरबेबा मेहरबानी